يا رحمة يا برحمة أدمو قل رحمته يا رحمة يا برحمة أدمو قل رحمته هو جنة ولا فنقمو قلبي لا تنبوته رحمته مغنك سنين أدمو قد جنته رحمته مغنك سنين أدمو قد جنته بريدا بريتشي مال جانب سوانسي بريدي نجالون قرر مال بريدني أكسيم لفي فون كيسا لالتي قرتدو خسر بايسيم قدا في أدون انجرتو إيقا قامتشو في دسي وفلتي تبتشو ملي فولن قورتو تكانسي ترباتم جالتوز باينان تربان تاتو قلبي نسيم قلبي إنساني قلبي تكا ربي سيف قدي أكسي Didike tolche bareche sibada se bardilasium Dibbata tus galbin takko wal jalachi se hundasi Masanu asidisani achinde tujibanasim Mal nyanna mal duina yadu bilchate dufanyanisim Sif totol fatte fayamte baredu qofayanisi Dawiti chala daifo khaysatti laltakamasi زلالم كچه كجله وي بسله دسي كانچرته چمه چچبه شوبمه بدو فولزي